نيڪسٽ. السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام ابا نالو ڇا ٿي؟ سائين ساجد. ساجد شناختي ڪارڊ ٺهيل ٿي بابا؟ ها بابا شناختي ڪارڊ ٺهيل آهي ڏيانو ڇا؟ بابا ٿورو تيز ته ڳالهاء تيز ڳالهاء. ٺهيل آهي سائين شناختي ڪارڊ سائين طبيعت ۾ مزو ناهي صفا ڳالهائي نٿو سگهان بيٽري ڊم ٿي وئي آهي صفا. ڪيون ٿا ڪيون ٿا ميل آن فيميل آن؟ سائين مان ميل آن سائين. ميل آن؟ ها سائين. مان کي ته اي ميل ٿو لڳي. اي ميل سائين اهو نيٽ ۾ يوز ڪندا آهن سائين مان ميل آن ميل مرد آهيان سائين مان. ٺيڪ آ ٺيڪ آ مرد آن مان کي اڄ خبر پئي ته تون به مرد آن. هلو ڳالهه ٻڌ ڏيڏر جو آواز ڪڍي ويندو آن؟ ڏيڏر جو آواز ڪيئن ڪڍندم سائين مان توهان کي ڏيکارڻ آيو آهيان منهنجي نبض چيڪ ڪيو مون کي طبيعت ۾ مزو ناهي صفا بيمار بيمار ٿو رهان وائڙو وائڙو ٿو رهان صفا. ها ڀلا گڏهه کي ائين چڪ ۾ کڻي ويندين؟ اف او منهنجا الله سائين سائين مان توهان ڏي پيشنٽ ٿي آيو آهيان مون کي ڏسو منهنجي نبض چيڪ ڪيو. بابا پيشنٽ ٿي آيو آهيان اهو ته صحيح آهي پر خبر ته پئي ني ٻه ٽي سوال اهي فارم ته ڀرڻ ڏي ني ڀلا آهين تون به لاٽوڻي يا مهانڊري مائيء جو آواز ڪڍي ويندو آهين. نه سائين مائيء جو آواز اسان ماين پري هوندا آهيون سائين انهن ڪمن کان. ها انهن ڪمن کان پري هوندو آهيان اهڙو چڱو مڙس آهين. چڱو هاڻي بابا ٻڌاء ڇا تڪليف ڇا ٿي؟ سائين تڪليف اها آهي جڏهن هس هڪ ٿو ڏيان نه ته پوء ائين ڪپڙا ئي اڏي ٿا وڃن لهي ٿا وڃن قميص بميص لهي ٿي وڃي الائي ڇو. قميص لهي ٿي وڃي؟ ها سائين. ايڏي ڇڪ 11 هزار ۾ هٿ وڌا ٿي ڇا؟ الائي سائين خبر ئي نٿي پئي ڏڪي به ٿو وڃان. ٻيو ٻيو ڇا ٿي بابا؟ ٻيو سائين بس ائين سستي به ٿئي ٿي ۽ وري جڏهن پاڻي ماني کاوان ٿو نه جڏهن معنيٰ وات کوليان ٿو پوء ائين مکيون وڃي وات ۾ ويهي ٿيون رهن. ها معنيٰ اوٻاسي جيئن اوٻاسي ٿو ڏئين. اوٻاسي به ڏيندو آهيان نه جيئن اوٻاسي معنيٰ مان جنهن مهل به وات کوليان ٿو هاڻي تان ڏي هتي مکيون بکيون آهن ڏسان ٿو ته معنيٰ هتي نه آهن وري جڏهن ٻاهر ڪنهن ڪنڊ ڪڙچي ۾ يا گهر ۾ ويهان ٿو ته اتي معنيٰ بس وات ۾ مکيون وڃي ويهي ٿيون رهن. ٻيو بابا ٻيو. ٻي سائين بس هاڻي نبض چيڪ ڪري ڏسو ٻيو ڇا مسئلو آهي وڌيڪ توهان ڊاڪٽر آهيو توهان ڏي انهيء ڪري آيا آهيون. مند مٽجي وئي آهي سيارو به اچي ويو آهي تڙ ڪرين ٿو ته سيء ٿئي ٿو. سائين ڏڪڻي ٿي وٺي باقاعده ڌڪ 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 ائين ڏڪان ٿو صفا معنيٰ ڄڻ وائبريٽ تي هليو وڃين. وائبريٽ تي هليو وڃان. ٺيڪ سائين ٺيڪ ٺيڪ بابا هاڻي سڀ کان پهريون تون اهو ڪر ته جهڙي وقت تون جي بابا. اوٻاسي ڏئين جيئن اوٻاسي اچئي نه ائين وات پٽجي وڃئي نه ها ته اوڏي مهل يڪدم باٿ روم ڏي ڀڄ باٿ روم ۾ وڃي جيڪو آ سو اوٻاسي ڏي. ليٽرين ۾ هليو وڃان باٿ روم ۾. ليٽرين ۾ نه باٿ روم ۾ جاتي تڙ ڪبو آ. اڇا اڇا مطلب غسل خاني ۾ هليو وڃان. غسل خاني ۾ هليو وڃ جهڙي مهل اوٻاسي اچئي ته سڌو تون غسل خاني ۾ هليو وڃ. ۽ ٻي ڳالهه ته جيڏي مهل تڙ ڪرين ته پوء تون ائين ڪري ته ڪو گرم لٽو، ڪوٽ، جاڪيٽ، سوئيٽر يا گرم ٽوپي پائي ڪري پوء تڙ ڪر پوء سيء نه ٿيندي. سائين پوء ان ۾ جسم ئي آلو نه ٿيندو نه وري پوء. بابا پاڻ ئي تڙ ڪندين ته پوء سيء ته نه ٿيندوئي ني. ۽ ٽين تڪليف پوء ڪهڙي سائين ائين ڇو نه ٻڌايئي؟ ڪيان ٿيلهي پائي ڪري تڙ ڪيان. نه پوء گهر ۾ ڪو ٻاچڪو ٻاچڪو هوندوء؟ هوندو آهي سائين. ها بس ٻاچڪو پائي گهروارن کي چئو ته ان کي منڊيء کي ائين مضبوط ٻڌي پوء جيڪو آ ڪنهن تلاء ۾ ڦٽي ڪرني. ٽين تڪليف ڪهڙي ٿي؟ يار ڊاڪٽر صاحب توهان مون کي ڏسو ته ني نبض ته چيڪ ڪيو نه هو به الائي ڇا هڻندا هو پٺيء تي اهو به چيڪ اڙي ڪيو تون ته. منهنجو دوست آن مون سان گڏ پڙهيو آن يار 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 ڊاڪٽر صاحب چئو. ڊاڪٽر صاحب صحيح ڳالهه ڊاڪٽر صاحب چيڪ ته ڪيو نه سائين او اها الائي جيڪا جوس جي نلڪي وجهندا هو ڇا هل بس چوندا چپ آهن. چپ کنگهه. اڙي بيهه ته هي ته رکان هي ته رکان رکڻ ته ڏي. رکو نه سائين رکو نه تان. هوڏي منهن ڪر. کنگهه. اڙي بيهه الله اڪبر رکڻ ته ڏي هي باقي آڱوٺي لاء وتو آ مان هي رکڻ ته ڏي ني. سائين رکو ني تان مان چيم رکو ڏيسان خبر ئي نٿي پوي. کنگهه. کنگهه. بس بس ڳالهه ٻڌ. جي وا. سڀ کان پهريون ته تنهنجا وال بند آهن. وال؟ ها وال به بند ٿي. سائين وال وٺي اچون اهي پوء وجهي ڏيندؤ توهان. ان کان پوء الله توکي نيڪي ڏي تنهنجا ٻئي رما اڳيون ۽ پويون اهي به ختم آهن. رما سائين سائيڪل جون ٿينديون آهن جسم ۾ رما ڪڏهن آيون نمبر ٽيون الله توکي نيڪي ڏي. سائين توهان سان آهيان مان سائين. سائين الائي ڇا ٿا تنهنجي لکو. ٽيوننگ به ٿيندي ۽ سائين نمبر هيڊ لائيٽ به نئين پيندي. سائين مان اسڪوٽر ڪا گاڏي نه آهيان سائين مان ماڻهو آهيان سائين الائي ڇا لکندا ٿا وڃو هيڊ لائيٽ ٽوننگ رما سائين مان ماڻهو آهيان سائين مان موٽر سائيڪل نه آهيان. تون ماڻهو آن؟ توهان کي ڇا ٿو لڳان سائين مان ماڻهو آهيان نه مان هلي نٿو سگهان سائين توهان کي ٻڌايم جو قصو منهنجي نبض چيڪ ڪيو نه سائين بخار چيڪ ڪيو هڻوس نه سائين اهو الائي. چپ ته ڪر مان سمجهه موٽر سائيڪل ٺاراهڻ آيو آهيان. سائين مان توهان ڏي نبض ڏسڻ توهان ڊاڪٽر آهيو ڇا آهيو سائين مستري آهيو موٽر سائيڪل جا يار ڇا آهيو. اصل ۾ اڳي مان موٽر سائيڪلن جو ڪم ڪندو هوم ني مانکي يار هي مانکي اها ڳالهه ياد اچي وئي ته الائي جا مائي تنهنجي موٽر سائيڪل خراب ٿي پئي آ. نه سائين مان تان مان پاڻ گهمي چڱو هل چڱو هل صبر ڪر ته مان تنهنجو علاج به ڪيان ٿو يار مان ڀلي ويم ٺيگٽ ادا ٺيگٽ هاڻي ڳالهه ٻڌ مان توکي دوا ڏيان ٿو پوء اهو علاج ٻڌايان ٿو هيترو پاڻي ڀر جيڪو آهي هن شيشيء جيترو پاڻي ڪنهن ٿانو ۾ کڻي ڪري پوء سمجهه ان ۾ هڪڙو چمچو سرف جو صبح هڪڙو چمچو سرف جو منجهند جو ٻڌ چپ ڪري مان جيڪو چوان ٿو هڪ چمچو صبح، هڪ چمچو منجهند، هڪ چمچو رات، سرف جو پاڻيء ۾ ملائي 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 فيڊر گهر ۾ هجئي ته ٺيڪ آ نه هجئي ته پاڙي وارن کان پني اچي ڪري اهو فيڊر ۾ وجهي ڪري پيجانء. سمجهه؟ هڪ ڳالهه. نمبر ٻي ڳالهه جهڙي مهل توکي سيء ٿئي ته پوء جيڪو آ ٻيو ڪجهه به نه ڪنجانء واڱڻ پاڙي ۾ ملني ته ٺيڪ آ نه ته بزار مان مارڪيٽ مان چار واڱڻ وٺي اچجانء هڪ واڱڻ هن کيسي ۾ هڪ واڱڻ هن کيسي ۾ ٻه ٽماٽا اڳئين کيسي ۾ وجهي ڪري سمهي پئجانء رات جو. سمجهي؟ جيڪڏهن. هيئن هيئن ڪرڻ ۾ ڦسي به پون ته ڪو فرق نه پوندو، پريشان نه ٿيجانء، ڪو مسئلو ڪونهي، جيئن واڱڻ، پٽاٽا، ٽماٽا ڦسندا، تيئن تنهنجو بخار اهو جيڪو به آهي اندر مان اهو نڪري ويندو. نمبر ٽين ڳالهه ته روزانو صبح تان جيئن ننڊ مان اٿين، پاڻيء جو گلاس ڀري ان ۾ پنج ڳاڙها مرچن جا چمچا وجهي ملائي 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 ڪري پيئجانء، سمجهي؟ انشاء الله تعاليٰ رات جو جيئن سمهندين، صبح سان اک پٽندين ته قبر ۾ اک پٽندين، هتي گهر ۾ نه پٽندين. جيڪڏهن تون بچي وئين ته مالڪن جو، جي نه بچين ته توڏي به خير ماڏي به خير، 500 روپيه منهنجي جيڪو آ ڪمپائونڊر کي وڃي في ڏي، اٿ هلڻ ئي ڪر. نيڪسٽ! هل بابا هل هل هل. دوا بوا ڪا ناهي؟ ڪجهه به ناهي بس اهو علاج ٻڌايومانء نه، 500 روپيه وٺيس ڇوڪرا هن کان. اهڙا نڀاڳا مريض نه موڪليندو ڪر.